سلام تخطاتلتي هيلان تايمز كما يتخونو هم باركس نلمو ونعخم يمهري زبلنا يمدب قريبنا لكم علينا مو كتكاتاتو لنا بخبر نعدم شوعات التحساس بخان هيوت كان كتلو طلو متخيل قبراو من قدتات التحساس بخان مغيار قليل اكوان تزيكونا قلتن اونتاون التحساس بمحازقن عبي مغيرو ايو نأكلاو سمعيتاو كم اون نمنفساو دحنت كايلكا اتقبرو مرجعاتات بحتاو عبيتكا ايو زدرخ كما التحساس بخان مغيار زامسله قليل نقرن هيوتكا خقيرو يخليو أقداسنت أبا تحساس بخا مسرح أبا تحساس بخا نمسرح جزي محلاف عبي أقداسنت هلو أبز جزي زخاء نجزا رأسنا كنرد ألا نجمر بزم رد أزابيلنا خاء زيادة روحاتن عقوساتن نخون محبر سبنان بهلنان بدي هوت أب هوتنا تراي زي كونس أب ما أدناون كي ترفه زمتوت حزنتي يوز عبي بز خمز خاء أب هيوتنا توسنا عنكفاتات بمسناف باند رديت مفتحيتات قلتو فتحات نتقم انتخونا جنز مفتحيتات صعبين اللغو كمون ننوح إوانا يتسنحنيو آتا حساس بخا مغيار أو انتو الرأي نخلو كات رايزي كونس حنقولكا نخعب نخصف عن زخقلو ناي مستنفاس كقلت كم زهلو كمقباريو نخلو تزي عيل كان متمات كمون بخالق من قدتات كفوت مخان إيو التحساس بخا بخمي كم تغيرن هيوتكا بخمي كم تغيرن التحساس بخا كتغيرلو تخقللو شوعات قبراو من قدتات قداماي RE جيم مخادة سايب لكان ديو زخونو خوينو كيد بيانو كتساوت هيدلخان ولا كل معالتي كلما مدي انت بلكا زخونو خوينو تلامامد حدا زحسب كاي نجر كغبري إلكا مغبار بتعمي أقداس نجريو أقداس نتوخا أبغزا نبسغا كتعمام مني حقسكا كالاي أبتأمنلو تتسقع كلاتنا ملهق يدلينا إيو بخال أبهلا كلاتنا كنأمنو زلنا نجر يدلينا إيو معاس حساباتنا سنكلكل مس زبل هايمانو تنياتات مس انخون ويدما مس زعبي حيل منفسا وركب مزهلونا ويون أبو كن مركوس انخولو السب مزهلونا أبو إنان مركوس علاما ملهق أمورخان ويدقا ورقحيتات كخبدكا خلو مدربايو كل نجر تسلميتو أبز مسلل أوان أب حدا نجر وي حيل إمنتن متأمان بزعبا محداريو أزي حدا كابتي التحساس بخا كتقير انتدالي خزد ليكا أزيو أقداس نجراتيو سالساي سلنتاي كومو كم زخون نبسغا حتت أزي بحق قليليو التحساس بخا نمغيار انتاي ملاش كم زمص عميقا كتكعتا لكا قال السب نتزص بيز نبركو مقوم مكاين موسادو زچنقن سلمتايو بينخا ابيت ممغاب زخبدكا سلمتايو حدش كدان مسغزاخو حغوس سمعني بزعبا بزح دغاو رقحيتات سلمتاي إلنا نحتت اكون تخنا بزعبا غزا رسنا جنسحات انت زي كوينو عين حتتن إنا نفتاويخا كم اتفلطو غيركا نرأسخا اتفلط المقدونيو از حطوتات زخن ملسوم سجمرنا حاقوس قواهي وي حاقوس زمت قداماو رقاحيتات كم زي كونا كم اون ناي قزا رأسنا سنم قباراو سرعاتات امرداء تراي كم زي كونا نقن زبئنا رأسا متأمانا قداسيو كميسي مزين فلط امسابات نعماويل كم اون نرأسي بخمي كم زد سراي وسنويو توسخ دقف أبزد لين زبالة حدش كداون تكي تخدنكو نازي متأمان زكو عقوة زخقل بخمية مناتر كقبر وين زي قدازي نخلط أوتو زحقوزن متحف مساك السكم أخل نيرا كم زا أمسلا تنقاق أزمولو قناخا نطور زررب مقبار أتحساس بخا
ክትቅይረሉ ትኽእለሉ ቀሊል መንገድታት እዩ። ነቲ ድልዱልን ድኹምን ነጥብታትካ ንኽትርድኦ ዘለካን ቀንዲ ረቑሒ ምስትንታን እዩ። ራብዓይ ካብ ምቹእ ከባቢ ርሓቕ። ከምቲ ኣብ ላዕሊ ተጠቐሰ ኩላትና ምቹእ ናብራ እዩ ዘለና። ልክዕ ከም ጎብየ ኣብ ውሽጢ ዛዕጎልና ጥዑምን ድሕንነትን ይስማዓና እዩ። እንተኾነ ግን ኣተሓሳስባኻ ንምቕያር እቲ ዛዕጎል ክሳዕ ክንደይ ከም ገዛ ይኹን ብዘይገድስ ኣብቲ ዛዕጎል ንኽትወፅእ ፍቓደኛ ክትከውን ኣለካ። ኣተሓሳስባና ክቕየር ዝጅምር ለውጢ ከምፃኣና ንዝኽእል ኣጋጣሚታት እንተተቓሊዕናዮ ጥራይ እዩ። ካብቲ ምቹእ ናብራኻ ምውፃእ ሓደ ካብቲ ክትገብሮ ትኽእል ዘኸበደ ነገራት ክኸውን ዝኽእል እኳ እንተኾነ ምትእምማንካ ናብ ምህናፅ እዩ ዝምለስ። ገለ ካብተይ ዓርኪ ክሕዝ ዘለኒ ኣገዳሲ ዕርክነት ሳላ እተን 5 ኻልኢት ካብቲ ምቹእ ናብራ ወፂአ ገዛ ርእሰይ ክፈልጥ ዝወሰንኩሉ 5 ኻልኢት እዩ። ኣብ ፈለማ ቁሩብ ከም ትሽቁረር ዝገብረካ እኳ እንተኾነ በብመዓልቱ ሓድሽ ነገር ክትመሃር ፀዓር። ሓሙሻይ ንነገራት ካብ ካልእ ኣረኣእያ ረኣዮ። ሓደ እዋን ንሓንቲ መሓዛይ ርእሰ ምፍቃር እንታይ ትርጉም ከም ዘለዎ ሓተትክዋ። ንሳ ድማ ርእስኻ ምፍቃር ንርእስኻ ወላድ ምዃን ማለት እዩ ኢላ መሊሳትለይ። መልሲ ዝሕቶ እዚኣ ፈፂማ ኣይተፀበኹን ነይረ። እንተኾነ ግን ብዛዕባ እቲ ርእሰ ፍቕሪ ንኻልኦት ንገዛእ ርእሰይን እንታይ ትርጉም ከም ዘለዎ ዝገልጽ ካልኦት ትርጉማት ክምርምር ጀመርኩ። ኣተሓሳስባኻ ምቕያር ክበሃል ከሎ ብፍላይ ናይ ገዛእ ርእስኻ ፀገም ከምፃልካ ከሎ ንኻልኦት ርእቶታት ግልፂ ብምዃኑ እዩ። ኣተሓሳስባኻ ዝያዳ ብዝጠሓልካ መጠን ካብ መሰረትን ህድኣትን ናብ ሓድሽ ርእቶታትን ሓሳባትን ብዝያዳ ከም እትቐርብ ክትግንዘብ ኢኻ። እቲ ቀደም እትከላኸለሉ ዝነበርካ ነገራት ቀስ በቐስ ናይ ምፍላጥ ሃንቀውታ ይቕየር። ሻድሻይ ህድእ በል እቲ ነገር እስከ ንርአ። ናብ ስራሕ ሒደ መገዲ ተጓዒዝካ ብሓንሳእ ካብ ቤትካ ትወፅእ። ካብቲ ፅርግያ ክትወፅእ ከለኻ ኣብ ጥቓቲ ትፈትዎ ቤት ምግቢ ደው ኢልካ መዓልታዊ መስተ ክትሰቲ ትእዝዝ። ድሕሪኡ ካብ ማዕፆ ወፂኻ ትኽኢልካ ናብ ቤት ፅሕፈት ትኸይድ። ኣብዚ መዓልታዊ ንጥፈታት እዚ ካብቲ ፅርግያ ቅድሚ ምውፃእኻ ሕብሪ እቲ ህንፃ ዝተብሂልካሉ ትፈልጥ ዶ? መብዛሕትኡ ግዜ ብመኪና ኢና ንነብር ዘለና። ስነ ፍልጠት ኣብ መዓልቲ ኣስታት 35,000 ውሳነታት ከም እንገብር ይገልጽ። ስለዚ ፍርቅቲ ኣእምሮና ኣብ መራሕ መኪና ዝሕልፎ ግዜ ርትዓዊ እዩ። እዚ ናይ መኪና ስእለት ጽሑፍ እዚ ብዘይ ኣእምሮ ብቴሌፎንካ ምጥዋቕ ወይ ኣብ ኣእምሮኻ ዓሚቕ ካብ ምዃን ዝወፅእ ብዙሕ እንቅፋታት ኣሎ። ሓደ ካብቲ ኣተሓሳስባኻ እትቅይር ትኽእለሉ መገዲ ምንካይ እዩ። ፍጥነትካ ክትዝሕል ከለኻ ከምቲ ኣብ ከባቢኻ ዘላ ዓለም ዓይነት ቃናን ምንቅጥቃጥ ምድሪ ክስማዓካ ይጅምር። እንታይ ከም ዘየላዕለካን ክትፈልጥ ትጅምር። ኣብኡ ክትርከብ ትጅምር። ህይወትካ ክትቅይር እንተደሊኻ ኣብዚ ትነብረሉ ዘለኻ ህይወት ክትህሉ ኣለካ። ኣብኡ ምስ በጻሕኻ ናብ ሞሳ ክትቅይር ትጅምር። ሻውዓይ መመኽነይታታት ታውግድ መፍትሕ ድማ ፍጠር። ክንደይ ሳዒና ነታ እንተኾነ ግን እትብል ቃል ንጥቀመላ። ንኣብነት ጥዑይ ምግቢ ክበልዕ እደሊ እኳ እንተኾንኩ ብስራሕ ትሑዝ ካብ ምዃነይ ዝተላዕለ ምግቢ ከዳሉ ኣይክእልን እየ። ሓዳስ መኪና ክዕድግ እደሊ እኳ እንተኾንኩ ገለ ካብቲ ዕዳታተይ እኽፍል ኣለኹ። ናይ ገዛእ ርእሰይ ስራሕ ክጅምር እደሊ እየ። እንተኾነ ግን ነዚ ክኸውን ግዜ ወይ ገንዘብ የብለይን። ሕጂ ነቲ ግናኸ ኣውግዶ። እዚ ግዳማዊ ረቑሒታት እዚ ብዙሕ ጉዳይ እንተዘይከውን ነይሩ ከመይ ከም ዝስማዓካ ድማ ሕሰብ። እዚ ኣተሓሳስባኻ ንምቕያር ዝሕግዝ ቀሊል ከዓ ሓያል ሜላ እዩ። ነዚ ስምዒታት ዝምቁፅፃርን ነቲ ኣብ ምትኳር ብዙሕ ጉልበት እነጥፋኣሉ መፈተሺ ነቑጣታት ምውጋድ እዩ። ኣብ ክንድኡስ ኣተኩረኻ ካብ ግን ናብ ከመይ ቀይሮ። ቀንዲ ነጥቢ ኣተሓሳስባኻ ምቕያር ሓደ ዕዮ ይካየድ ኣሎ። ዓስቢ ስለ ዘለዎ ድማ ኣዒንትኻ ክትከፍት ኣለካ። ብዛዕባ ገዛእ ርእስኻ ኣዕሚቕካ ምፍላጥ ኣብ መገዲ ምስ ገዛእ ርእስኻ ዕርክነት ምምስራትን እዩ።
نخل زبق مفتح يلبون انتخونا جن أزخلو نتقدم أي سجمتي زوسدو أمبا أركز كبرات تغطتلتنا نلو مقربنا يزنبرنا مدب نزي مسل أبزمتس بحال اتحسو كسان نراخب سسنايو